ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ۔ نویں کہاݨی دے نال حاضر خدمت ہیں۔ السلام علیکم۔ ٹھیک ہو، تکڑے ہو، خیر صلاح مرگا؟ ایݙا ٻیݙا جی کرو تاں قصے دا منڈھ چھیڑاں میں۔ اچھا جی کیتی ہے، جیوو جی نال دشمن مرنے تپدے سی نال، ایں وی نہ مرن تاں مرن کئی اویل نال۔ پراݨے زمانے دے وچ ہک انسان ہا، وݙا زور دا شوقین ہا شکار دا۔ ہک ݙیہاڑے شکار تے ویندا پیا ہا۔ اونکوں ہک جاہ دے اتے ٻیر دے اتے چیڑی ٻیٹھی ہوئی نظر پئی ہے۔ ہولے ہولے چھپدا چھپدا ڳئے، ونڄ تے چیڑی کوں پکڑ گھدے سی۔ چیڑی چیں چیں کرݨ پئے ڳئی ہے۔ چیڑی کوں آکھدی، ہݨ تیکوں میں کوہیناں کھانداں، بکھ لڳی ودی ہے، تریہہ لڳی ودی ہے، پاݨی وی کتھائیں کائنی، ڳولیناں پاݨی وی، تیکوں وی کوہیناں میں۔ چیڑی الا پئی، آکھدی، میکوں نہ کوہ، میں تیکوں ترائے ڳالھیں ݙسیساں، جیڑھیاں تیکوں ڈھیر فائدہ ݙیسن۔ حیران پریشان تھی ڳئے، اݙو تتا ݙینہہ ہے، بھلی چیڑی کیویں الا پئی ہے؟ اچھا، بھلی چیڑی کوں آکھیس، یا ݙس ڳالھیں۔ آکھیس، ایویں نمی ݙسݨی، پہلے میکوں چھوڑ۔ فوراً چیڑی کوں چھوڑ ݙتی تے چیڑی اݙر تے ولا ٻیر دے اتے ونڄ ٻیٹھی ہے۔ ولا چیڑی کوں آکھدی، ہݨ ڳالھ ݙس۔ ہاں، پہلی ڳالھ تیکوں اے ݙسیندی ہاں جو جیڑھا شکار ہتھیں آیا پیا ہووے، ہونکوں کݙاہیں نہ چھوڑیا کر۔ ݙوجھی ڳالھ ہے جیڑھی اے ݙسیندی ہاں جو اگر کہیں چیز کوں توں چھوڑ ݙیویں، کہیں شے تیں کنے ہتھ جو چھٹ ونڄے تاں پچھتایا نہ کر۔ اچھا بھلی تریجھی ڳالھ ݙس۔ تریجھی ڳالھ اے تیکوں ݙسیندی ہاں جیڑھی ساریں کنوں زیادہ اہم ہے۔ اچھا بھلی او ڳالھ کیا ہے؟ اڳے تریجھی ڳالھ اے ہی جو کہیں دے اتے احسان کریں تاں احسان جتلایا نہ کر، احسان دا بدلہ اللہ سائیں ݙیندے۔ ایہو کجھ آکھ تے چیڑی پھرتاکی مار اݙری ڳئی ہے۔ شکاری پریشان، تریہہ کنے پریشان تھیا ودا ہا۔ اوݙو دھپ ہئی سارے زور دی۔ واہنجے ہکلیندے، واہنجے ہکلیندے شکاری ٹر پیا اڳوں تے ویندا پیا، ݙٹھے دی ہک جاہ تے چوہا لڑکیا کھڑے پچھ نال۔ اے بھلی کیوں لڑکیا کھڑے؟ چوہے دے نال دے چوہا ہی الا پئے، میاں شکاریا، میکوں چھڑوائی ونڄ۔ آکھے اڄ ݙاڈھی ڳالھ ہے، ہر جانور الویندا پئے، بندیاں نال اڳے تے کݙاہیں نہ الوایا نے۔ اچھا، آکھے دی کوئی چھڑوا چھوڑاں۔ اونکوں چھڑوا چھوڑیس۔ میں ڳالھیں، چیڑی دے ڳالھیں تے غور کریندا وینداں، اونکوں آخری ڳالھ بھل ڳئی۔ بھئی چیڑی آخری ڳالھ کیا آکھی؟ احسان والی ڳالھ بھل ڳئی ہے۔ میں آپ سوچیندا، اے بھی ڳالھ آکھی ہوسے، اے بھی آکھی ہوسے، لیکن یاد نسی آئی۔ اڳوں ڳئے تے ہک جاہ تے ہرݨی پھسی پئی ہئی۔ ہیں، آکھے اڄ وݙا شکار ہتھیں آ ڳئے، چلو شکر، چیڑی کوں چھوڑ ݙتا، میں اینکوں نمی چھوڑیندا، ایندا تے احسان نمی لیندا، ولا ڳالھ یاد آ ڳئی سی احسان والی۔ ولا ہرݨی کوں پرھیں کنے سݙ مارے، میاں شخصا، مہربانی کر، میکوں چھڑوائی، میں سویرے دی پھسی پیاں، میݙے ٻال بکھن، میں انہیں کوں کھیر ݙیوݨا ہے۔ اوہی آخر، ایہی وت ویندی ہے ہتھیں چوں جاپے۔ اللہ اللہ خیر صلاح، اللہ اللہ کر آخر اونکوں چھوڑ ݙتے سی۔ اونکوں چھڑوا چھوڑیس۔ ولا اڳوں تے ٹر پئے۔ چٹکا زور دا ݙٹھے، ہک جاہ تے پاݨی دا دٻا بھریا کھڑے، بھلی پاݨی پی گھناں۔ اتھائیں کر پاݨی پیندا ٻیٹھا، ݙٹھے سی ایویں ہک ݙو بندے آندے پئن، جیڑھے گندیاں شکلیں دے ہن، ڈاکو ہن، پتہ ہے کیا بلائیں ہن۔ انہیں آن تے اوکوں پکڑ گھدے۔ ولا اونکوں آکھنے، جیڑھی چیز تیں کنے بندیاں دی ݙے چا۔ میں کنے تاں کشا کائنی، ہک ایہا چھری چاتی وداں شکار کوہݨ واسطے، ٻی تاں کشا کائنی۔ کائے نہ، توں مریندا کوڑ نہیں۔ اونکوں ٻدھے نے چا۔ ہݨ بھلی کوں ٻدھ تے کٹیسوں، اے کجھ چیزاں ݙسیسی۔ خدا دی قدرت، اوہا چیڑی اتوں آن ٹپی، اوں ݙٹھے بندہ شودا شکاری ہے تے ولا پکڑیا پئے۔ ہݨ بھلی میں کیویں کراں؟ ولا اوں ونڄ تے ݙسیے ونڄ، اوں چوہے کوں، چیڑی ہئی، او تاں ݙٹھی ہئی، بھلی چوہے تے احسان کیتی ودے، چوہے کوں ونڄ ݙسیس۔ چوہا ڳئے ہرݨی کوں ونڄ ݙسیس، ہرݨی اپݨیاں بھولݨیاں کوں کٹھا ٻنھے کر رہی ہے۔ میں جنگلی جانور ہن جیڑھے سارے ݙو چار کٹھے تھی ہن، جیندے وچ ہک شیر ہی ہا۔ ولا اتھائیں کر او ٻدھا پیا ہوئے، اوکوں مار کٹ کریندے پئن، اگر تیں کنے اتھاں کر کشا کائنی، گھر دے وچ تاں توں امیر ہئیں، اتھاں والیاں چیزاں ساکوں ݙے چا۔ اوں آکھیا، میں کنے گھر اچ ہی کشا کائنی، میں غریب بندہ واں، میں ایہو شکار کر اپݨا گزارا کرینداں۔ آکھے، کائنا توں کوڑ مریندیں۔ اچھا، ایں ساکوں گھر گھن ڄل۔ آکھے، گھر تہاکوں میں کیویں گھن ڄلاں، میکوں چھڑیسو تاں میں گھر گھن ڄلساں، تیکوں ایں چھڑیندے نی سے۔ جیں ویلے جنگلی جانور جیڑھے لکے پئے ہن ݙٹھے شکاری شودا پھس ڳئے۔ ہݨ ایکوں کہیں طریقے تے اساں چھڑواؤں۔ پچھیں ہولے ہولے پہلے پہلے بھولݨی اڳوں تھئی ہے ہک۔ انہیں ہکل ݙے جو کھش کھش کیتے نے، بھولݨی ݙر ڳئی ہے، ولا ذرا پچھوں تے ول آئی ہے۔ ایویں سارا جانور ہن جیڑھے ہک قسم دا تماشا بݨائی کھڑے ہن۔ آخر دے اتے ٻیا وارا آئے شیر دا، شیر ذرا ڳچی ظاہر کر تے جو چنگھاڑے، اینجھی آواز کیتی ایسی جو ڈاکو ہن جیڑھے اپݨے سارے اوزار ہتھیار چا تے ایویں بھڄن، ایویں بھڄن، ایویں بھڄن، او سارے زور دا سپیٹاں لئی ویندے ہن۔ پچھوں اونکوں چیڑی دی ڳالھ یاد اے جوان کوں جو بھلی احسان دا بدلہ کر تے احسان کوں جتلیندا نئیں، احسان دا بدلہ اللہ سئیں ولا ولا ݙیندے۔ تاں ایں کہاݨی دے وچوں نتیجہ ایہو نکلدے، جیڑھا جو ایں کہاݨی دے ہر لفظ دے وچ واضح تے ظاہر ہے۔ یعنی کہ احسان اگر کہیں دے اتے کرو تاں احسان ولا جتلاؤ نہ ودے، بھلی اساں تیݙے اتے احسان کیتا، توں ساݙا ہݨ اے کم کر، اساں ایں کیتا، توں ایں کر۔ بلکہ اللہ تے اللہ دے رسول دے اتے اوندا نتیجہ چھوڑ ݙیو۔ اللہ سئیں ہمیشہ بہتری کریندا آسی۔ تے تساں کنے ہک چھوٹی جہیں، ذرا نکی جہیں گزارش کریندوں جو ساݙے چینل کوں لائک تے سبسکرائب لازمی کرو۔ سبسکرائب لوک ڈھیر لازمی کرائے جو مفت۔